qofka diinta haystaa qaraabadaada ilaa baayo quraan baa israaqo ka ilaahay ha ku barakeeyo walaala muranka qofka dad isqarqarnaya sagaal bu waa dadka hadda ka hadlay sagaal qof bay haysataa wayna hadlaysa sagaal qof walow iskeeda fiir horta inaad daahirdiin anaa qala qabiil ah oo waxa la qabiil Cabdi Taajir ani baan xayiri aad leedahay qabiil baan ugu dooday dhulka tagaysa adiguna galloosti baan ku leenaa adna quraani baan kugu qoreynaa wasif aan baan wax lagu soo وروح على القولك اسجل انت وقولك ما كان قف كستنا مسج ايو ديريا ان مهمته وحا واي ان جنرال لغا حدلو مركي وخ لغا حدليه ما يو صرف بس ان كهادشيد ميشا عليسكو كاساري ان كهادشيد ميشا باهيدو كاهس ان كهادشيد حناقان اسكا دافا هدا قف اسو حناقدي ما ها ددكو دن ان او حناقدي سو غبدها لعينين هلا جوجيو نيمان كان لعينين هلا جوجيو حناقنا هلا جوجيو ما فانتين تو وخا اوجيدا ميشا تن قف كاستو اسو غلايا مسج غارو ديريا ما حتى سويدن وا كو نولاهي filan waa tagay Oslo waa tagay Norway waa tagay Denmark waa tagay boqolkiiba 99 gabdhaha Soomaalidu ilaa heer jaamacadeed bay gaaraan wiilashuna waa wada loser boqolkiiba 70 20 baa badbaada will and father figure haysan oo aabe aan haysan saa wax u qabsan karaa hooyadu hooyooyinka Soomaaliyeed boqolkiiba 99 nimanka Soomaaliyeed ka fiican yihiin gabdhaha hooyada mustaqbal fiican bay badanaa bayashan gabdhaha Soomaalida wiilashoona nolosha ka wada dhacaan waa ilmahaasay wallahi daaya maxaa keenay wiilki father figure ma haysto habarta warkeedana ma dhageysanayn ku 14 gaar oo guriga ka boodaya to be honest with you yes me taafanka let's go dadku haddays quraan ninku waa hal mar yusuf yasmine sa u fasaxay ma ويلاشا حبت كورغا وغاشت سوريسا يا ولا الموت قال هالمر وارغ الموت قال فير ويلاشان غورغا ولا و نعم ليسا حبرت مركي سو قران و خا اركينا غوينو علم انت كو دشاي او كو دهيسو ويلكيغا حجكي غينا واي ابيس مكو غي كاسا كو قبي wiilka noloshiisa habay anoo soo xajisina guriyo ingiriiska iga gadaa ku leedahay asagaba wuxuu u nool yahay islaantaan wa laakiin gabadha way succeeday uu noqonay ilaa heer jaamacadeed because guriga si loogu soo caynay banaanka wixii la dhaho way iska adkaysanay why because gurigeeba ka too maqashayba all the bullying iyo waxyaalahan iyo rejection ka iyo kulli hore loo soo sii iyada she doesn't care what someone else oo dhaho laakiin wiilki guriga nacama laga dhahay adeeradiisa la wacaalay waa kan hore ka la adeerka la hadal gabadh lama dhahay adeerka la hadal saadi waragtaa naagta maxaa ku jiraa abiis ma amaanays laakiin wiilka dadka sanka ka gelinne marka wiilkaas markii iskuulka imtixaankii waxbarashadii ama macallinkii uu canaanto labu u kala dhaca because wax yar ma adkeysa karo he rather in wax dhan drop gareeyo taas way waxa u drop kareyaan laakiin gabadha waxa macallimiinta ay dhahayaan hoos ay u dhigaayaan maxaa ku jiraa wax ciyaalka kale ay dhahayaan she doesn't care because wax walba ay hooyadii aba soo tirab anyway ayma ay ku dhanto ay di guriga ka soo qaadta wiilkan waxa soo ay rejection ma qaadi karo because sensitive ka soo dhigta habarti yes man ik soo dhigta
yaa wa marka waxa yes man ku ahana maanu boo gacanta ku fidinaayo ku dhahay oo welcome everywhere no marka minute reality ee weynashada ee ki garayso een maxaa ku raahda waaba ka baxay ba asaga wax responsibility ah oo maxaa ku dhahay wiilkaasay tu iska saaray wax barashadiisa ma jirto ee mustaqbalkiisa ma jirto marka gabadha hooyo fiicana waxaan soo bartay 5% waa inta kala gabdhaha eega is drive gareey oo meesha iskeey sawaben inta aan ogahay soconada apa aadan ka qaatay mikrofoonka kalmudiga soo dhaw xabibti ندوة كعبح بيز ما نقطة قال مدري صباح ميت صباح أباي هرت واسع شفتي ما شاء الله إن أنا هرت ما والله هبين هري إن كيبا سكول كيبو كيمي وقبو طبعا كي هبين ما دربو ميدان يا مركز حن كده هاي أنا كوم ميدان يا نوبو يرسي كوم ميدان هو يبان هاي وان فرحي because وان براي سنسو 6 years نقدر دركي سيساقا ميداني ويلكي ما شاء الله مركا ويلكا وايا قبردوغا اسكو سي قرغا وإن لوغا تربية يعني قوارون سوماليان كو سور داشاي كو سوين هذي و قبردي با هوشو دان لساريا بي honesty ما انت عيد ده هرتما بچعلي با بكوس ما انت عيد ده عيد بمان أركي جرين هول إيو شقال داد بدانا العسومي أدوغن بابا واحد نقون يساوا مرنا الدكسي هي دب إسلام كستحي كورنسا دب كأي سوق أبو أذيكو أندر أي جاوة دب كي الهودي بيا كوبانية ميت كلا كورنسا بشرس بشرس محل لها بسشا إن ده هيقا حماني ساعة جرجر أذيكو بيبيا بسشا جرجر إيسا قبلها سو ماليد والي سو أبيوز كري لكن أنو كل إلما هيقا رايد كان واي أيان سيا مركا قفنا قفكو مخل دمو ساسي حندها ويلكو يا قبردو دي آر إيقوال قف كستانو حان دا financial كاغا يو future يو have to have them bill grain إنن كايغو حان كودا هوي أدو شاربالي باد دولار ستور كشاقين إسا دا دن سكول كاغا دامين the most scary حان كو سميو ويل كيغا because I don't want you know جامعة دو كاكالكو أدو حان دا أدو شاربالي أو single father يعني ستور كوان دولار لها منين كشاقية إن حون رير بيل grain كرا إسيجي بابا أن وحو أنا أفكو أهين بلعقتها أنك بحي دور كلمة مهد الشأباي ياسمين يا أبو سلام سور مقعد بدلت ميا هاد أبو سعشنا من هاي أنا وأنا أستعد برنامج كما لسه عدموها محالة الله هنا قل مدقية وحا سوء عدها تهدأ لسوء أبروف كري وحاواي إن من كان ناقاها إنت أفريكا كو سوء أروسو لابد السنة سدح السنة وقوه الرئيس الرغولر أتاقو لابد سدح ونك بوبسيسة مركي كبارا غبادي جسا الله سينا هايا ما بالله نقنا يا سد حسن أفر سنة شن سنة على قسيمة قية مركز إسكا آمنة يا هاي قبل هنا ما يم ماذا حبنا ما حكوا ده يذو أنا قرصود هاي تبى دي آخر عنو إلى هذا هاي لقيا لكن نجارين بيل قدرايا كم دولار قول وين عشان بقولي دكتور هاي قذا قراء عشاء عنت دار يسوق قذنة برفون أي وحي مقالة صباح نلقى كمال درينا إلا هذا أيانا هذا قوة حد ما أركت الجوار أو قرابة اللي جها موتة إنن وحي عرست وده ما دام قربها تشوف بس عنو جا إسكود على نادي وحي أقول الشيء ويلة أقول الشيء وحي يرح يساوي عننا أنا كساوي عما أنا هيساوي عنير ilaan reer u leeyahay ma ogtahay kadib waxay sameysay culugii ka xanoosaday way wacday ilaa amarka snaagtii soo isbitaal ku jirta qoraal ay qorto way wacday way wanaagti dhala jabtay noqoto isla markii wuxuu u qoray waa furantaa saddexdaad iyo cod ka warnaayaan walaal xayaad club sama ma kaloo la haba
ما ينعكس هو قربها كلها مركي شو يرو أيده وقت على كتن قربها نوعين مركا وح وحو ده هذه يمسوا عكرتير تيس وما اللي تجت يمسوا عكرتير أنا عنك صوا عماهن مركا ربنا كيا شو حما يهين بقى دواب يا شباب ومركا نبات هذا سجل تم فهمت أصلاً كنت ركت جالس ولقلا عنو قاعد منكر وح عنو جيا حنوصل إسلام مركي ناكت مركا مقش إسلام مركي واتساب كلا لقى فرا كبرنا دواب ظلمي هل كي بدهم بيسير ولا مرة عيوي يعني الناس كقبنا هينين ما فهمت لكن قف تكيا شباب قلت كأردن سكلس وهاو أنا أركرا ما يكفي كان وأودن كوسك جوجا أفريقيا كوسك جوجا نلول عطلوس على تسعة ضد باهي وقلا ضدنا وحال جعل على تسعة العجل على تسعة وقلا ما فهم مرك الرجع قدرنا سألت أنت ودن كنت عندك في سكو حي سيان قربها أنا ما كان قدرنا عندي كذا ما فهم 100% هي قدرنا لكن ده وحياة بقى كنا إلى ونبهنا بخش لو ما موت قفة بكل شيء غير كل ده أنا قاعد أسوي عن مركة أنا قاعد أسوي عن ما يعني I don't know how can I trust ما قرنا والله من كشاكة تصعدات وأنا بدرأي الظلم ويان رجع أنا خلدن الدمر كم خلدنا وايخي أما إستان شعيل بيكو أبو ريان وإحنا أم ماركتي ماشي نكبس وضيان وحسن والظلمي يا حبارك هيستصوا مع لذا أدي بعتدع هو إيش الدمر كان نقول من سنة ودمر كالمدة ذا إيشو ذا عيال لي سمالي ولدك وذا حب الحبض صو هاي ستان صو ضحنا يام كده وهذا لكو دي إنه بتقول لك أي أبا أو أي كذا تودا كله مركا إلى هاي الناس سو سو رجع الله هاي غير بندير تشينا يا شقينا يا والسلام يا والله يا هذا أم عبد أنا أفرك الله قصك الجورسة هذا يا أما أفرك أنت عتك تجبرك الجورسة تحديه تا عن جرسه أود أن يدسك السبب لقال هانية إن تهان بعيد أنا حيسو وحيا لك قد ما سمعنا يو أنا حقوق بقى إلى هاي إيه أبو ريو يقول لي إيه هدا نعتك لك بقى يسأسكو قرنتين النقاق ده هدا بقى يمحن جرسنا يا أبو أبو قصوف ريا ما يسوى مالوا رجع سوى مالوا فارح ومفنت فارح يعلو أخي سبح الله هذا قف اللي بقرات كيسي عقلي يسوتها قفنا مال قدح على اسكو أرنا يوم اسكو تورا يا أما مال يحسي كل شيء أنا يبهله مركا وايد السلام يا إلى هاي تد كنا سو سو درجان الله هاي السلام عليكم ورحمة الله وبركاته ما كنت هاي هاي أنا فوش يا الله يا قبل قل مدي أنا بدام بنيرو بجوجو أفريقيا إيش يدنا جوجو نسا ماليا دو يربي أمريكا تدو جورس دو نار تيدا هذا إسلام عندنا هو عذاب لا ما كلهم دفع بديلا وبيحرا فرمش قصة كيا أنا وحنا قصة قدرها كنين كدل مدة دله بيت كنتم كذان عرفت شو بفنن كنين كان صاد لنا صح المهم دلائي بكورنا يا حبيبي أيك المهر هذا سدل ناقص ومالي وحلا لي محاود دل واسم دل استمعت الشيك هنا قبل كذي ما هذي غير كذي إيش أوفيشيال قدي هذا أوفيشيال قدي ما أوفيشيال وايد ناقة وحي ودا لاين أفريقيا تشوفه دري سيلين سومالي هذا ما أنت دبده كبح بشكل هذي ما أنت عادك وما بشكل حلو ولا ولي وقور ميا لان ميا ده دخن كان أساس سوما أبا دخن كان كهذي بقى نين مايا ياسمين يا إسفهانو قبلنا وحي سكحرينين إنا المدة شوا ويكوكس بنت عدد كيا دباي ما فهمت دك دباي دك يا واحد دك تدرس كار دباي ولي ما دال المياه للي أور ميا للمياه نينك مركو يقول سنة عراس ما يدك أما هكو عراس أما مهر أكون دي هورتوا مهمة دنين مقرسة توا مكو قبع ما عمي قد سراء سيما ودلا هورتسيا دبا كسعة كسعة هاي هاي من قب السراء أو دي بدك كي من أو حاس كلي المكان الله ده هاي التلفون ده يسودر وقفورة ده هاي مركو ده هاي شقان سرعة يقرقرنا هاي نين أنا قرنا المنبق ده هاي بنا قاعد شو ما إيه هسا نين كان العقم ليا أنا أقام حنس وبنا مهر حرارة في بورسلينا راس يلا بقص السنة هاي أبغى تمين تدي الدون كي قتل أربطة دي كلين كي قرنا اسمه دولا ما بقولهاي معناته ده وفرنت هاي الذهب كي يروح قارو صديق فك يرد على كبحه يا نين قاعد شقه وشيلنا هاي سما بيرك يسبيرك يجيب وأنا جي إلجج وعدو قبل يعني سقول صدا وحنا أنا هاي سب لكن أعرف سقول جاي وهو يدي أكتر وهو رأيك أبي هاي وفملك أبي هين الموضوع ده لعاني
لكن أنا أقصد بس قصدي وفي شركة أنا لم بأي تعب وأقولنا ما حنا رواق أول يبدأ شو أنا ك واحد من يقدر تام قص القرار هي كأي سو جلاه ما نقول سنة هذا أرنتاس لو ويك وحقت على جوجل ريرو أوكي أفيري أنا ك تن وحنكو أنا وحنكو هذا نايا ناجها نقن منك ناج مريكين كجوكتو أنا قد برسرست أبي هذا النور هو هذا النور أفريقي دقيهين بحيث ما يسي إن نينك يقود بسرعته لا بعمر يقود بسرعة كل شيء لا بعد عمرك مر كي كل شيء نينك وحويري ولا على دل كيان آدايا إن محن كلها وحنصو سلام يا قرابدي وكاسا هاي يتري فقو ده هاي مقالة يوتري إن ولا شيء ذو برت إسل يدي ولا شيء مر كي وبرتي وحويري قد بسرعة ربع وأقولوا فينا يا لكن وحن وحرب أنا ضلك كو قاطع محن كور هذا إيشك إن أمريكا كو جيسنا no problem وارس قط بس رأستي صبحي هوتيل كو تكتكتي إن أورا صباحي okay because أديلس لب أورا صباحي نعكت أمريكا حيرتها ماشاس إنك صباح وصومالية قبل ولا شيء ذي صو على بحيتر الله بلايو نفي عنا برتيو قد بصيران أهم حتى لو كسكو جورسن ننفي عنوال عقبضن وإسي إن وحوي ده أور كان محاكو ده هدي انت هذا اللي محاكو جينا يعني روبي إن لين وكو حرينا والله يا ما في عين ها هذا وفي عين تروان قرح لو هاي سودو ولا إن محاكو ده صور كدي لا صادر وابنين كيدي بو هذا صو هوي السنة يبان سيب لها. لودي كبلود وو ذا قط بصير وو أضيق مركي ولا tan uure ulada taasna laba cunuga u joogto wixina waa halnin odagana naag u keenti malaha aabo ninka ay ugu tartiri male kaas ninka ma qaladka iska lama sanaagta iska lama wadaana gale tabay ninkuna qaladku waa la yahay